رات جو هي آ. جمال وقار وارن جي فوت جي هتي آ؟ جي جي وزا هي آ. وقار کي اطلاع ڏئي ڇڏيو آ؟ جي. ها اليڪشن لڳي پئي آ. گهڻو ٽائيم ٿيو آ فوتگي کي؟ ان کي ٻه اڍائي سال ٿي ويا آهن وزا. گهري ٿا وٺون دعا مٿان اليڪشن لڳي پئي آ. ها اليڪشن آ هلو هلو. وزا هڪڙو منٽ هتي بيهه فوٽو ڪڍي وٺان. ها ضروري آ ضروري آ ضروري آ. وڏيرو ٿيو آ. وڏيرو جيو وڏيرو جيو وڏيرو جيو. تڏي تي پيا هلون تڏي تي پيا هلون اتي نعرا نه هڻبا جمال فوٽو ڇڏ وري پوء ڏسون ٿا. اچو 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 ٻڌ جي پاڻ تي فوٽو ڀلا ڪجي ۽ ڪري اهڙا اچن بي فڪر ٿين اهڙا بي فڪر ٿين تون بس هل ٺيڪ هل. وڏي ڳالهه آ نعرا پيا هڻن تڏي تي. السلام عليڪم. بابا قل پڙهو. ڇورا فوٽو ته ڪڍ. حاضر حاضر وڏا حاضر. ڇورا انڪل صحيح وٺ. مرا ٿورا هٿ مٿي ڪر ٿورا ها هتي هتي يار اهو ٽشمو لاهه ٿورو صحيح ڪون پيو اچي هيئن ڪري ٿو ڪڍي ٽوپي وٺ ٿوري سڌي ڪر ٽوپي ها بس صحيح آهي هتي صحيح آهي ها ڀلا اچي ويا وي آء پي زبردست. عجيب آهن يار فوتگيء تي فوٽو پيا ڪڍرائين حالت آهي. لا اله الا الله. ٽٽو پاڻي کڻي آ وڏيري لا. اڙي بابا وڏيري لا منرل واٽر گهرا صاف پاڻي اهو خراب پاڻي تان پيئندو وڏيرو ٿوري پيئندو. ٽٽو سادو پاڻي نه بوتل وارو پاڻي کڻي آ جلدي جلدي جلدي. خير خوش آ خير چاچو ولان خوش آ. چاچو خوش آ الحمدلله. چاچو وريام. تيار آ بابو تيار آ. يار ڏاڍو مونکي افسوس ٿيو. جي جي. اهو فوتگي جو ٻڌم ادي جمال مونکي يار ٻڌايو پو. اڇا اڇا. ها يار مان ٿورو مصروف هياسين ڪڏهن لنڊن ڪڏهن آمريڪا ڪڏهن دبئي ڪڏهن ڪٿي آياسين پوء ڀائو جمال ٻڌايو يار وقار وارن جي فوتگي ٿي. ها اڍائي سال ٿي ويو آهي هن کي. اڍائي سال يار مرحوم ڏاڍو يار ڀلو ماڻهو هو. بس توهان جي مهرباني. سڄي سڄي رات ويهي ڪچهري ڪندا هئاسين، صبح ٿي ويندو هو. بس يار، وڃڻو سڀ ڪنهن کي آهي. هڪ ڏينهن سڀن کي جان ڇڏڻو آ. ڪو اڳيان ڪو پويان ويندا سڀ. باقي يار مرحوم صفا ويڙهو ويران ڪري ويو. منهنجو بچپن جو يار هو. يار وقار، مرحوم جون خدمتون وسارڻ جهڙيون ناهن. ورنه تون ڳالهائين ڪيئن پيو؟ سڄي سڄي رات منهنجي گهر واري گذاري وئي آ. ڇورا، تو اڄ جوتن وارو ڪم ڪيو آ. اڄ مائي فوت ٿي آ ته مون کي تو مرد ٻڌايو آ. وڏو ڪو لوسي قسم جو ماڻهو آهين تون، بي غيرت قسم جو ماڻهو آهين. معاف ڪجان ورنه غلطي ٿي وئي. بس رڳو کائي کائي پيٽ وڃي وڏا ڪيا اٿئي. بس هليا هليا ڪنهن ڏسي نه جلدي. بي غيرت.